مېنىڭ ئېتىم ئابدۇكېرىم، فامىلىيەم ئىسا، بۇرۇن ئىسايېف بولغان. ئەمدى ئۇ سوۋېت دەۋرىنىڭكى ئۆزىنىڭكى زاكونلىرى بولغان. ھازىر ئابدۇكېرىم ئىسا دەپ تونۇپ كەتتى ئەمدى. شۇنىڭ تىرىشىۋاتىمەن، ئىشلەۋاتىمىز. مېنىڭكى ھازىر ئىشلەۋاتقان بىر 15-20 يىلدەك ئىشلىگەن ئىشىم ئۇ يولۋاس يولى دەپ ئاتاپ كەتتىم ئۇيغۇرچە. ئۇنىڭكى سەۋەبى نېمىشقا دېسەم، مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى ھەممىسى كۈچلۈك، يولۋاستەك كۈچلۈك بولسۇن. بۆرە دەيمەن، بۆرە، ھەممە تۈرك خەلقى بۆرە. ئۇنىڭ ئىچىدە يولۋاس بولغانكەن بۇ تارىختا، ھازىر كىتابلارمۇ يېزىلىۋاتىدۇ. شۇنى ئېنىقلاپ، مۇشۇنىڭ يولۋاستەك كۈچلۈك بولسا، غەيرەتلىك بولسۇن، مۇنداق دېگەندە، ئالدىغا قىلغان ئىشىنى مۇنداق ئۈن قىلسۇن، باتۇرلۇق بىلەن ئىشلىسۇن دەپ، شۇ يولۋاس يول قىلىپ 20 يىلدەك ئىشلىدىم. ھازىر كۆرۈۋاتسىز ئۆزىڭىز، ئاز-ماز كۆزىڭىز، شۇ يولۋاسلارنى ئىشلەپ كېلىۋاتىمەن. سوۋېتتىن بۇ ياققا، سوۋېتكە چىققان ۋاقتىمىز 58-يىلى چىقتۇق بىز. مەن كىچىك، 8-9 ياشتا. مەن كېلىپ ئوقۇدۇق. ئۇيغۇرچە ئوقۇش مۇمكىنچىلىك بولمىدى. ئورۇس تىلىنى بىلمەيمىز. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرچە ئەمەس، بىز قازاقچە ئوقۇدۇق. نېمىشقا دېسە ئورۇس تىلىنى بىلمىگەن قازاقچە ئوقۇدۇق. قازاقچىدىن ئەمدى ۋاقىت ئۆتكەنسېرى ئەمدى بىزنى يۆتكىدى ئورۇسچىغا. نېمىشقا دېسە ئۇ سوۋېت دەۋرى، ئورۇسچە بىلمىسەڭلار بولمايدۇ دەپ، ئاتا-ئانام دېدى، بىز سوۋېتكە چىققان سەۋەبىمىز، ۋەتەن تاشلاپ چىققان سەۋەبىمىز بىلىم ئېلىش. بىز ۋەتەندىمۇ ياخشى تۇرغانتۇق، بىراق ئۇ يەردە ئۆزگىرىشلەر باشلانغان، ئۇ 58-يىلدا باشلانغان ۋاقىتلار. شۇنىڭ ئۈچۈن پۈتۈنلەي بۇ يەردە ياخشى ساۋاتلىق بولمىساڭلار ئىشلار تاق بولىدۇ دەپ بىزنى ياخشى ئۆگەتتى. 10-كلاسقىچە ئوقۇدۇم. 10-كلاسقىچە ئورۇسچە تۈگەتتىم. ئورۇسچە تۈگەتتىم. شۇ ۋاقىتتا ئاندىن كېيىن مەن رەسساملار ئۇچىلىشچىسىگە چۈشتۈم ئالمۇتىدا. رەسساملار ئۇچىلىشچىسىنى تۈگەتكەندىن كېيىن بىرەر ئىككى يىل مەن سەۋەبىم، كەسپىم مۇنداق پۈتۈنلەي دېگەندە تىياتىر رەسسامى. تىياتىر رەسسامى، تىياتىر رەسساملىقىنى تۈگەتكەن بىلەن ئۇيغۇر تىياتىرىدا بىرلا ئورۇن باركەن. ئۇندا بىر ئادەم ئىشلەۋاتقان، ھازىر رەھمەتلىك بولۇپ كەتتى، قېچىپ كەتتى. شۇندىن كېيىن مەن ئىشلەنمىدىم. مېنىڭ تەلىيىمگە ئۇيغۇر نېمە، ئالاتاغ پروگراممىسى ئېچىلدى، ئۇيغۇرچە كۆرسىتىش. ئۇ 84-يىل بۇ ئىنستىتۇتنى تۈگەتكەندىن كېيىن مەن شۇنداق كەلدى. شۇندىن كېيىن مەن مىنىستېرستۋا كۇلتۇرىغا بارسام، «سەن نېمە كىيىنىپ يۈرسەن؟ سەن تېلېۋىدېنىيەدە ئىشلىسەڭ بولمامدۇ؟» دېدى. تېلېۋىدېنىيەگە باردىم، بارسام پۈتۈنلەي ئۇيغۇرلار، بىر 20دەك ئادەم كوللېكتىۋتا. ئۇ يەردە ئىشلىدىم بىر 7-8 يىل. شۇ يەردە قويغان تاماشا، ئەمدى بۇ، مۇشۇ تېلېۋىزىيەدە ئىشلىگەن سەۋەبىم، يەنە تېلېۋىزىيەدىن بىر ياخشى، ئۇنىڭكى پۈتۈنلەي ۋەزىپىسى خىتايغا كۆرسىتىش. سوۋېتتىكى ئۇيغۇرلارنىڭ قانداق ھۆرمەتنىڭ ياخشىلىقىنى كۆرسىتىش. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ پروگراممىنى شۇنداق ماتېرىيالنى، پۇل تەرىپىنى موسكۋا بېرىدىغان. مىليونلاپ پۇل تاشلايدىغان بىزگە. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ پروگرامما شۇنداق ياخشى. بىز كونسېرت قويغاندا، ئۇ كونسېرتلارنىڭ ھەر بىر يىلدا بىر كونسېرت قويىدىغان، يوغان تەبەسسۇم دەپ. ئۇ كونسېرتنى شۇنداق قوياتتۇق، ھېلىقى ئۇنىڭكى سەھنە بېزەلەش ھەممە نەرسىنى، كاستيۇمنى، ھەممە نەرسىنى ئاشۇ موسكۋا دەيدىغان ئىش، پۇلنى ئايىماڭلار. شۇنداق قىلىپ كۆرسەتتۇق. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر مەدەنىيىتىگە بۇ 8 يىل چوڭ بىر ئۆزگىرىش كىرگۈزدى. ئۇ يامان جىق تەسىراتى بولدى ئۇنىڭكى 8 يىل. كېيىن شۇ 8 يىلنىڭ ئىچىدە مۇشۇ 70، 80 نەچچە يىللىرى مۇشۇ ۋەتەندىن چىققان ئارتىسلارنى يىغىپ، بۇلار مۇقاملارنى، قانداق مۇقاملارنى بىلەتتىڭلار دەپ، سەككىز مۇقامنى ئورنىغا چۈشۈردى. باشقىسى يېزىۋالدى كاسسېتقا، ھازىر ئۇلار بار يېزىلىپ قالغان. ئۇ ئەمدى ئۇ ئىجرا قىلغان ئادەملەرنىڭ ھەممىسى قېچىپ كەتتى، بىز خالىس قىلىپ قالدۇق ئەمدى تىرىك. شۇنداق قىلىپ بۇ مەدەنىيەت مەركىزىنىڭكى شۇ ۋاقىتتا قىلغان چوڭ ئىشى، يەنى تېلېۋىزىيەدە قىلغان ئىشى يامان زۆرۈر بىر چوڭ پايدىلىق بولدى مەدەنىيەتكە، ئۇيغۇر مەدەنىيىتىگە. ئوقۇشنى كېيىن مەن تاشكەنتكە ئوقۇشقا چۈشۈپ، موسكۋاغا ئوقۇشقا چۈشۈپ، چۈشەنمىدىم ئۇ يەرگە. چۈشەنمەستىن ئالمۇتىدا ئېچىلدى مېنىڭ تەلىيىمگە. ئالمۇتىدا تۈگەتتىم ئوقۇشنى. ئىككىنچىسى مېنىڭكى تېاترالنىي بۆلۈم. تېاترالدا يەنە ئورۇن يوق ماڭا. شۇنىڭدىن كېيىن مەن تاشكەنتكە بېرىپ بىر ئادەم بىلەن تونۇشۇپ، بۇ ئادەم دېدىكىن، ئورۇس ئادەم. ئۇ دېدىكىن، مۇمكىنچىلىك بولسا سەن يولۋاسلارنى، مەن يولۋاسلارنى ياساشقا باشلىغانتىم. مۇشۇ يولۋاسلارنى ياساپ، بۇنىڭ كېيىن نېمە مۇمكىنچىلىك يامان جىق. بۇ يولۋاسنىڭ تارىخى، بۇنى كۆپ مىللەتلەر قوزغىغان دېدى بۇ تارىخنى. بىراق تۈۋىگە يەتكۈزەلمىگەن. بىر 10 يىلدەك ئىشلەش كېرەك بۇنىڭ تۈۋىگە يەتكۈزۈش ئۈچۈن. شۇ ۋاقىتتا سېنىڭ ئېتىڭمۇ چىقىدۇ، يا بولمىسا يولۋاس سېنى يەۋېتىدۇ، يا بولمىسا يولۋاس ئۈستىگە مىندۈرۈپ سېنى ئالغا باسقۇزىدۇ دەپ. دېدى. شۇنىڭ ئۈچۈن ئىشلەپ ئۇنداق قىلدىم. 10 يىل، 10 يىل ئەمەس، 15 يىل كېتىپتۇ، راستىنى ئېيتسام. 15 يىل كېتىپتۇ. ھازىر ئەمدى كۆپىنچىسى مېنىڭكى رەسسامنىڭ ئېتىمنى ئۇنتۇپ قالسام، يولداش دېسە بىلىدۇ. بىلىدۇ. ئابدۇكېرىم يولداش دېسە بىلىدۇ. خۇداغا شۈكۈر، ئىشلەپ كېلىۋاتىمىز. مۇشۇ كىچىككىنە يېقىندا ئاغرىغاندىن كېيىن ئاز-ماز ئېغىر بولۇپ قالدى. بىراق ھازىر ئەمدى يولۋاسنىڭ يولىنى پۈتۈنلەي، 20 يىللىق يولنى تۈگەتتىم دېسەم بولدى. تۈگىتىپ ھازىر باشقا يولغا باشلاۋاتىمەن ئەمدى ئۇنى. كېيىن كۆرەرمىز نېمە چىقىدىغانلىقىنى. سىز دەسلەپتە كۆچۈپ كەلگەن ۋاقىتلاردا نېمىلەر بىلەن قارشىلاشتىڭىز بۇ يەردە؟ ئاتا-ئانىڭىز بىلەن كەلدىڭىزمۇ، كىملەر بىلەن كەلدىڭىز؟ بۇ يەرگە كەلگەن سەۋەبىمىز، بىز خرۇشچوف ۋاقتىدا بىر خىتايدا سوۋېت پاسپورتىنى ساتقانكەن. ئەمدى خرۇشچوف ساتمىغان، ئەمدى كومسومول ساتقانكەن-دە، شۇ پاسپورتنى دادام سېتىۋالدى. پۈتۈنلەي سېميا بىلەن كەلدۇق. يەنى ئۆزىمىزنىڭكى، بىزنىڭ سېميا، ئۇ بىر پاسپورتقا 20 ئادەم رۇخسەت كەلگەن. كېتىلىشكە. 20، قوشنىلارنىڭ بالىلىرى قىلىپ، 20 قىلىپ ئادەمنىڭ سانىنى. بىز ئەچىقتى، بۇ يەرگە ئەچىقىپ، ئەنكى بىزنىڭكى بىر ياخشى يېرى، ۋاقتىدا دېدىكى، ئەسلى ئۇرۇق-تۇغقىنىڭ بولسا، بۇ شەھەردە، تاشكەنتتە بارمۇ، ئالمۇتىدا بارمۇ دەڭلار. ئۇرۇق-تۇغقان بولسا، مۇشۇ ئالمۇتىغا، تاشكەنتكە كېتىشكە بولىدۇ. كۆپىنچە ئۇيغۇرلار تاشكەنتكە كەتتى. بىز ئالمۇتىدا، دادامنىڭ قانداق بىر ئېسىگە چۈشۈپ قالدى، ئالمۇتا دېگەن شەھەر بار دەپ. ئالمۇتا مېنىڭ ئۇرۇق-تۇغقىنىم دەپ يالغان سۆزلەپ مۇشۇ يەرگە كەلدۇق. دادام دېدىكى، مەن سىلەرنى ئۇ يەردىن، دادامنىڭ ئىقتىسادى، ۋەتەندە ئىقتىسادى مېنىڭ ياخشى دېدى. ياخشى ئۆمۈر سۈرەتتۇق، ئۇنداق مۇنداق. مەن بۇ يەرگە ئەچىقىنى مۇشۇ سوۋېتنىڭكى تارىخ ئەمدى ۋاقتىدا شۇنداق كۆز قاراش بار، ھازىر شۇنداق، ئۆزۈم شۇنداقكەن. ياخشى ئوقۇش كېرەك. مەن سىلەر بۇ يەردە ياخشىلاپ ئوقۇسۇن دەپ ئەكەلدىم بالىلىرىم دەپ، مۇشۇ ئالمۇتىغا ئەكېلىپ چۈشەردى. بۇ يەرگە كەلگەن سەۋەبىمىز، بىز پۈتۈنلەي مۇشۇ ھېچقانداق قىينالمىدۇق، راستەندەك. كولخوزغا ئىشلىسەڭ ئىشلە، ئىشلىمىسەڭ، ئەمدى ۋاقتى ئۆزگىرىشلەر باشلانغان ۋاقىتلاردا. ۋاقتى 60-يىللىرى، уже خرۇشچوف كىچىككىنە ئۆزگىرىشلەرنى كىرگۈزۈۋاتقان ۋاقىتكەن. شۇنىڭ ئۈچۈن ئاكىلىرىمنى قىينالدى ئۇلار، راستەندەك. نېمىشقا دېسە، ئۇلار ۋەتەندە ئىنستىتۇتلارنى تۈگەتكەن، ھەممىسى ئۇيغۇرچە تۈگەتكەن. يا تىل بىلمەيدۇ، شۇنداق. ئۇ دىپلوملىرى مۇنداق بىر قەغەزلا بولۇپ قالدى. ئىشلەنمەيدۇ. كېيىن ئۇلار ئاددىي قۇرۇلۇشچى بولۇپ، مۇنداق ئىشلەپ كەتتى. بىز مەكتەپتە ئوقۇغانلىقتىن، شۇنىڭ ئۈچۈن بىزگە يولىمىز ئوچۇق بولدى. كېيىنكى ۋاقىت سوۋېتنىڭ ئۆزىڭىز بىلىسىز، سىياسىتى ياخشىدى. سوۋېتنىڭ سىياسىتىنىڭكى ئېسىل يېرى، بىزگە ماددىي ياردەم قىلىشقا باشلىدى. بىزنىڭ ئەمدى سېميادا بىر 12 ئادەم، 12 ئادەم. 12 ئادەم بولغان ۋاقتىدا ئازكەن ئۇنداق، 12 ئادەم بار. شۇنىڭ ئۈچۈن ماددىي ياردەم قىلىپ، ئۇنداق قىلىپ، بىز ئانچە قىينالغىنىمىز يوق. ئەمدى دادام ئاياقتىن ئۆزىنىڭ تۇرمۇشىنى ياخشى بولغانلىقى بىلەن كەلگەندىكىن، يېتىشمىگەن يەرگە ئۆزىنىڭكى ئەكەلگەن نەرسىلىرىنى سېتىپ، ئۇنداق مۇنداق قىلىپ، كېيىن ئىشلەپ، خىراجەتتىن ئانچە قىينالغىنىمىز يوق. كېيىن ئوقۇشقا كەلگەندە، ئۆزىمىز تاللىغان يەرگە ئوقۇشقا چۈشۈشكە مۇمكىنچىلىك بولدى. كېيىن ئۇ ۋاقىتلاردا، سوۋېت ۋاقتىدا، مۇشۇ ياشلارنى ئوقۇتىدىغان دворец مەدەنىيەت ئۆيلىرى بولىدىغان. پىيونېرلار ئۆيى دەيدىغان ئۇنى. ئۇ يەرگە كىرسىڭىز ھەممە نەرسە ئۆگىتىدۇ. شۇ يەردە مەن رەسەمنى كەچتىم. ئورۇس مۇئەللىملەر دېدى، سېنىڭ قولۇڭدا رەسەمنى كېلىدىغان تۈرۈڭ بار، ئىنتىلىش بار ئىكەن-دە. شۇنىڭ بىلەن رەسەمنى شۇلارنى ئۆگىتىپ، كېيىن ئوقۇشقا چۈشۈشكە شۇلار جىق ياردەم قىلدى. بۇ نېمە دەپ سىز رەسىم يولىنى، مەسىلەن، رەسىم سىزىشقا قانداق قىزىقىپ قالدىڭىز؟ قاچان كېلىپ باشلىدى؟ مەن ئۆزۈممۇ ئويلىغانتىم بۇنى. كېيىن مەن جىق كوررېسپوندېنتلار سورىغان. مەن ئويلاپ باقسام، مېنىڭكى بىر ئۇرۇق-تۇغقىنىم ئاشۇ ۋەتەندە، غۇلجا شەھىرىدە، دادام غۇلجىغا كۆچۈپ كەلگەن ۋاقىتتا شۇ يەردە شۇ رەسسامكەن. شۇ ئادەم پىلاكاتلارنى سىزىدىغان، يوغان-يوغان پىلاكاتلارنى، ئەمدى ئۇرا كوممۇنىزم ئۇنداق مۇنداق دېگەن. شۇنىڭ تاملارغا سىزىدىغان شۇنداق. شۇنىڭ بىلەن بىللە يۈرەتتىم. بەلكىم شۇ، ئۇ ياشلىرىم где-то 4-5 ياشلىرىم. مەن كېلىپ، ھازىر تاپقان نەرسەم بىر 8 يېشىمدا سىزغان بىر دەپتەردە كۆچۈرمە نەرسىلەر، بىر چۆچەكلەرنى كۆچۈرۈپ سىزغان نەرسىلەرنى تاپتىم. مۇنداق بولغاندا مۇشۇ ئەمدى تۇغما دېسەم بولدى-دە. ئەمدى ئېسىمدە بار، شۇ ئۈچىنچى، تۆتىنچى يېشىمدىن ئەمدى مۇنداق نەق ساقلىنىپ قالغان ھازىر 8 ياشتىن ساقلىنىپ قالغان. ئەمدى مۇنداق دېگەندە كېيىن بىرىنچى كىلاستىن ئەمدى 10-كىلاسقىچە پۈتۈنلەي ھەممە رەسەمچىلىكنى ئاشۇ مۇئەللىملەر ئۆزلىرى رەسسام بولغىن دەپ. ئەمدى ئۇ ۋاقىتتا يامان ئورۇس مۇئەللىملەر يامان كۈچلۈك بولاتتى. كۆز قارىشى يامان ئېسىل بولدى. شۇ ئورۇس مۇئەللىملەرنىڭكى رەسسام بولغىن، رەسسام بولغىن، رەسسام بولغىن دېدى. يەنە كېلىپ مېنىڭكى دادام يامان قىزىقاتتى بۇ رەسەمچىلىككە. قىزىقىپ، بالام، رەسەمچىلىك بۇ ھۈنەر ئەمەس بۇ. ھۈنەر دېگەن ئۇ، مۇنداق دېگەندە، ئەندىكى سەيپۇڭدا ھۈنەر، ئاشپەز ھۈنەر، سەترەش ھۈنەر. بۇ دېگەن سەنئەت بۇ، سەنئەت. سەنئەت بىر چوڭ ئىش قىلىپ قويساڭ، ئېتىڭ داڭقى قالىدۇ، بىزنىڭ ئاتلىرىمىز قوزغىلىپ كېتىدۇ، دەپ ئاشۇنداق تەربىيە قىلغان دادام. كېيىن سەنئەت، رەسسامچىلىق سەنئەتكە ئايلاندۇرغىن. ھېچقاچان ئۇنى ھۈنەر قىلىۋەتمىگىن. سەنئەت قىلالىساڭ، ئابدۇكېرىم رەسسام دېگەن ئېتىڭ قالىدۇ. بىزنىڭ ئېتىمىز كۆزۈندە ئۇرۇقلۇقىمىز، قېنىمىز ئۆچمەيدۇ دەپ. دادامنىڭ كۆز قارىشى ياخشىتى. قانچىلىك رەسىم سىزىپ بولدىڭىز ھازىر؟ ھازىر مېنىڭ سىزغان رەسىمىم شۇ ئاخىرقى ۋاقىتتا بىر، ئەمدى پۈتۈنلەي ھېسابلىمىدىم، بىر تاللاپ. مۇنداق ھېسابلىسام، گېزىتتە 1600، 1700دەك رەسىم بار. بۇ ئاساسەن يولۋاسمۇ؟ ئاساسەن يولۋاس، بىراق بۇ يولۋاس بولغاندا يولۋاسنىڭكى ئۆزىلا ئەمەس. مۇنداق دېگەن يولۋاسنىڭكى، مانا، فىلوسوفىيە، يولۋاسنىڭكى، يولۋاس ئارقىلىق ئۇيغۇر خەلقىنىڭ مەدەنىيىتىنى كۆتۈرۈش. مۇنداق گاي ۋاقتىدا ئۇيغۇرلار كۆرۈپ دەيدۇ، بۇ قەيەردە بۇنىڭ يولۋاس دەيدۇ. قېنى بۇنىڭ پۇتى، قېنى بۇنىڭ بېشى دەپ. ماللار بىرىنچى ئىشلار كۆرۈندى يولۋاس. كېيىنكى يولۋاس يوقاپ، بۇنىڭ ئىچىدە ساپسۆزلەش. يولۋاستا مۇنداق دېگەندە ئىدېئولوگىيىسى قالدى-دە. مۇنداق دېگەندە ئۇيغۇر مەدەنىيىتىنىڭكى كۆز قارىشى قالدى. شۇنىڭ ئۈچۈن شۇ يولۋاس ئارقىلىق ئۆزۈمنىڭكى كۆز قارىشىمنى، ئۆزۈمنىڭكى مەدەنىيەتنى قانداق چۈشىنىمەن، ئۇيغۇر تارىخىنى قانداق چۈشىنىمەن، شۇنى كۆرسىتىشكە تىرىشتىم. بۇ ئەسەرلىرىڭىز، مەسىلەن، كىتاب بولۇپ چىقتىمۇ، بىر يەرلەردە مۇكاپاتقا ئېرىشتىمۇ، بىر مۇزېيخانىلارغا، بىر يەرلەرگە، بىر يەرلەر مەكتەپلەرگە بەردىڭىزمۇ، بۇ ھەقتە قانداق بىر نەرسە سۆزلەپ بېرىڭ. ھازىر مۇشۇ ئاخىرقى ۋاقتىدا 2006-يىلمۇ، 7-يىل، ئېسىمدە يوق راستىنى دېسەم. تۈركىيەدىن بىر مۇشۇ رەسىملەرنى سىزىدىغان، ھازىرقى ۋاقىتنىڭ رەسىمىنى سىزىدىغان بىر ئادەم كەلدى، تۈركىيەدىن. فامىلىسى قاپاقچى، ئېتى ھاجىپمۇ، ناجىپمۇ ئېسىمدە يوق. ئۇ ئادەم قاچۇرۇپ كەتتى، مۇشۇ قان داۋلېنىسى كۆتۈرۈلۈپ قاچۇرۇپ كەتتى. شۇ ئادەم يەتىشىمدىن كەتتى. ئۇنىڭكى مەن سورىغانتىم، نېمە سەۋەب بىلەن بۇنى يىغدىڭىز دېسەم، مەن تۈركىيەدە تۈرك خەلقلىرىنىڭكى ئەسەرلىرىنى يىغىۋاتىمەن. مەن كېيىن بىزنى تۈركىيەگە چاقىردى كۆرگەزمىگە. راستىيەدەك بىر 3000دەك ئەسەر يىغىپتۇ ئادەم. بۇرۇن پۈتۈنلەي دۇنيا يۈزىنىڭ يىغقان كەم نەرسىنى. ھازىر ئۇلار سېتىپ تۈرك خەلقىنىڭكى، ئەزەربەيجان، تۈرك، مۇشۇ قىرغىز، مۇنداق دېگەندە قازاق، ئاشۇلار ھەممىسى قىلىپ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە مەن. شۇنداق قىلىپ بۇ ئادەم دېدىكى، ئەمدى مېنىڭكى تەلىيىمنىڭ يوقلۇقى، ئۆزىنىڭكى ئەجرى ئاشتاق ئاز بولۇپ، 65 ياشقا قاچۇرۇپ كەتتى ئادەم. ئەمدى ئۇ ئادەم داقى مەن قىزىمنى ئوقۇتۇۋاتىمەن دەپ. ئەمدى قىز ھازىر قانداق شۇنى باشلاپ كېتەمدۇ؟ شۇ يوق. كېيىن 2005-يىلى فرانسىيەگە مەن ئۆزۈمنىڭ ئىشلىرىمنى يىبەتكەن. شۇ فرانسىيەدىن قەغەز كەلدى. ئابدۇكېرىم، سىزگە بىز ئالتۇن مېدال تەقدىم قىلدۇق. مۇنداق دەپ. بىز باردۇق فرانسىيەگە، بېرىپ كۆردۇق. قاتناشتۇق. فرانسىيە 2005-يىلى ئالتۇن مېدال بەردى. مۇشۇ ئەسەرلەر ئۈچۈن. ئەنكى ئۇلار دېدىكى، بۇ كۆز قارىشى يامان يۇقىرى دېدى بۇ ئەسەرلەردە. ئەمدى چەت ئەلنىڭ كۆز قارىشى راست ئۆزىنىڭ يۇقىرى. ئەسەرلەردە بۇ يەردە مۇنداق قاراپ دېگەندە، بۇنىڭكى قايسى مىللەتلىكىنى مەن بىلمىدىم دېدى. بىراق بۇ يەر شەرق مىللىتىنىڭكى بىر نېمىسى بار، بىر پۇرىقى بار. شەرق مىللىتىنىڭكى بىر مۇڭ زارى بار دەپ ئېيتتى. ئۇلارنىڭكى ئېيتقان سەۋەبى. كېيىندىن كېيىن ئۇلار يامان يۇقىرىلاپ، قەدىرلەپ، ئالتۇن مېدال بەرگەن، دىپلوم بىلەن. كىتاب بولۇپ چىقتىمۇ؟ مەن ئىككى كىتاب چىقاردىم. بىرسى مانا، بۇنىڭ ئالدىدا يەنە بىر. بىرىنچى كىتابنى موبىل فىرمىسى. مۇشۇ، بۇ ئاخىرقى كىتاب بولۇپ چىقارغىنىم. بىرىنچى كىتاب موبىل فىرمىسى 6000 دوللار تۆلەپ، ئۇ گېزىتى 1997-يىلى چىقتى. ئۇ پۈتۈنلەي خىراجىتىنى موبىل فىرمىسى ئالغان. 6000 دوللار تۆلىگەن شۇ ۋاقىت. ئۇ قازاقىستاندا، مانا دېگەندە، موبىل قازاقىستان دەپ ئاتايدىغان ۋاقتىدا قازاقىستاندا بىرىنچى، ئۇيغۇرلارمۇ بىرىنچى شۇ. ئاشۇ، ئۇ فىرمىنىڭكى پرېزىدېنتى ئۆزى ئۆيگە كېلىپ كۆرۈپ ئىشلەرنى، ۋاي، بۇ ئىشلىرىڭ ۋاپشې ۋاقىت ئۆتكەنسېرى بۇنىڭ قەدرى كۆتۈرۈلىدۇ. بىر ئۇيغۇرلاردىن بىرسى چىقسىكەن، مۇشۇنى دۇنياغا تارقىتىدىغان، دۇنياغا كۆرسىتىدىغان ۋاقىتتا بۇنىڭكى قەدرى باشقىچە بولىدۇ دېگەن. بىراق ھازىرغىچە ئۇنداق بىر ئۇيغۇر چىققىنى يوق. راستىدەك بىر بالا چىقتى، بىراق ئۇ بىچارىمۇ ئىقتىساد تەرەپتىن قىينىلىپ كۆتۈرەلمىدى ئاخىرغىچە. بىرىنچى كۆرگەزمىلەرنى قىلغان ئاشۇ بالا. پولات تەلىپوف دېگەن قايتىشىپ كەتتى، 2 يىلدەك بولدى. ھازىرغىچە بىر ئۈمىدىمىز بار، بىر بالا چىقىپ قالارمىكىن، بىر قىز بالا بولامدۇ، ئوغۇل بالا بولامدۇ؟ ھازىر ئاساسلىق مەقسىتىڭىز كۆرگەزمە قىلىشمۇ ياكى مۇزېيلارغا بىر بېرىشمۇ ياكى سېتىپ چىقىرىۋېتىشمۇ؟ قولىڭىزدا ھازىر نەچچىلىك رەسىم بار؟ ھازىر قولۇمدا گېزىتىم. مېنىڭكى ئىشلىرىم ئانچە جىق خەلققە چۈشەنمەيدۇ. ئۇيغۇر خەلقىدىن مۇشۇ يېقىندا تېخى بىر ئۇيغۇر بىرىنچى قېتىم بولۇپ، بىرىنچى قېتىم بىر ئۇيغۇر ئايال ئالدى. يېقىندا. ئۇ ۋاقىتقىچە ئۇيغۇرلاردىن بىرسىمۇ ئالغىنى يوقتى. ئەمدى رەسسام ئۇيغۇرلاردىن بار ئالغان. ئۆزۈمنىڭ كەسىپداشلىرىم. ئۇلارغا ياخشى مۇشۇنى مەن ساقلاپ قالاي دەپ ئالغانلار بار. مانا دېگەن مۇزېيلار ئېلىۋاتىدۇ. مۇزېيلاردا بار. فرانسىيەدە بار، تۈركىيەدە بار. قازاقىستاندىكى مۇزېيدا، مۇشۇ ھۆكۈمەت مۇزېيىدا يېتىشىپ ساقلىنىۋاتىدۇ. نازاربايېۋ مۇزېيىنىڭ، نازاربايېۋنىڭ ئۆزىنىڭ ئېتىدا مۇزېي بار. ئۇنىڭدا بىر رەسىمى ساقلىنىۋاتىدۇ. موسكۋادا بىر رەسىمى ساقلىنىۋاتىدۇ. ئاشۇنداق مۇزېيلار بار. بۇنداق خەلق مېنىڭ ئىشىمنى ئالغىنى يوق. ئۇيغۇرلاردا نى بايلار بار، بىرسىمۇ ئالغىنى يوق. مېنىڭكىلا ئەمەس، كۆپىنچىسى ئۇيغۇرلارنىڭكى ئۇنداق قىزىقمايدىغان يېرى. شۇ ھەممىسىنى ھەيران قالدۇرىدۇ، مېنىمۇ ھەيران قالدۇرىدۇ بىر ئىككى مۇنداق دەپ. ئۇنداق ئەھۋال شۇنداق. بۇنىڭدىن كېيىن قانداق رەسىملەرنى سىزىش ئارزۇيىڭىز بار؟ ئەمدى مەن ئويلايمەنكى، بۇ يولۋاس يولىغا 20 يىل ۋاقىت ئۆتتى. ئەمدى قانچە كۈن ئۆمرۈم قالدى، خۇدايىم ئۆزى بىلىدۇ. شۇ ۋاقىتتا مەن مۇشۇ يولۋاسنى ئەمدى ئۇيغۇرلارمۇ چۈشەنمەستە بىر ئابستراكسىيە دەيدۇ. ئابستراكسىيە دېگەن ئەمدى ئېنىق ئەمەس دېگەن نەرسىدە. مەن ئەمدى مۇنداق قىلىپ پۈتۈنلەي ئابستراكسىيە ئۆتۈپ كېتىۋاتىمەن. نېمىشقا دېسە، چوڭ ئىشلارنى قىلىدىغان بۇرۇنقىدەك ھازىر كۈچۈممۇ قالماپتۇ. ئۆزۈمنىڭكى مۇشۇ ماغدۇرۇمنى مۇشۇ ئاغرىق يەپ كېتىپتۇ. شۇنىڭ ئۈچۈن بىر ئابستراكسىيە بىلەن، يەنە بىر خۇداي قانچە كۈن ئۆمۈر بەردى، بېرىدۇ بىلمەيمەن. شۇنداق ئابستراكسىيە سىزايۋاتىمەن. ھازىر باشلاپ قويدۇم، ھازىر ئەمدى كۆرسىتىشكە ھازىر ئەتىگەن ئۆزۈم تېخى ۋاقىت ئۆتۈپ، مۇنداق بىر تەكشۈرۈش ئۆتۈپ. مېنىڭ ئەسەرلىرىمنى كۆپىنچىسى مەن دەپ كەتتىم. مەن مۇنداق سېتىشقا ئويلىمىغان، ھېچقاچان ئويلىمىغان. ساتتىم مەن بۇنى باي بولۇش دەپ. شۇنىڭ ئۈچۈن خەلقمۇ دەيدۇ، بۇلارنى ساتماي، سېتىۋالماي. ۋەتەندىن نېمە چىققان؟ غەزىمەت. غەزىمەت چىقىپ، كۆرۈپ دېدىكى، ئابدۇكېرىم، مەن ئۆزۈم ئاكادېمىك، بىراق بۇ ئىشلىرىڭىزنى چۈشەنمىدىم دېدى. ئاكا، مەن سېنى سۆيۈپ قوياي. چۈشەنمەيمەن مەن دېدى، بىراق كۆڭلۈمگە شۇنداق ياقىدۇ، بۇ كېلەچەك. ھازىر كۆپلەر مېنىڭكى ماڭغان يولۇم كىچىككىنە مۇشۇ شەرق ئەلىمنى مۇمكىن ياۋروپاغا كىچىككىنە تونۇشتۇرۇش، ھەمدە ئامېرىكا ئۇ ياقمۇ يېقىنغۇ. شۇنىڭ ئۈچۈن ئاشۇلارنىڭكى ئوي پىكرى بىلەن، ئاشۇلارنىڭكى ئۇسلۇبى بىلەن يېقىنلاشتۇرۇپ، مۇنداق دېگەندە، بىزنىڭ تەسۋىر سەنئەتنى كىچىككىنە مۇنداق دېگەن يۆتكىدىم. مەن دېگەندە ئېنىق سىزمايمەن ھېچنېمىنى، ئېنىق سىزمايمەن، ئېنىق. ئۇنى مۇنداق قىلىمەن دېسە، لۇبوي ئادەم قىلالايدۇ، ھەممە ئادەم قىلالايدۇ. مەن ئويۇمدا كىچىككىنە ھەممە نەرسە تەرەققىي ئېتىش كېرەك، كىچىك ئۆزگەرتىش كېرەك. مەن ئۆزگەرتىپ، شۇ ئابستراكتقا يېقىنلاشتۇرۇپ، كۆز قارىشىنى، ياۋروپالارنىڭ كۆز قارىشىنى ياۋروپا، مېنىڭ ئەسەرلىرىمنى ياۋروپا سىرات چۈشىنىدۇ. نېمىشقا دېسە، ئۇلارنىڭ تىلىغا يېقىنلاشتۇردۇم مەن، مۇمكىنچىلىك بولسا. مەن ئاخىرقى ۋاقىتتا مۇشۇ قاتتىق ئاغرىغاندىن كېيىن ئۆزۈم ئويلىدىم، مەن قەيەرگە كەلدىم مۇشۇ يولۋاسنى دەپ. خېلى ئاغىنىلەر بىلەن مەسلىھەتلەشتىم. سەنئەتشۇناس، تۆت سەنئەتشۇناس مېنى تولۇق يازغان. تۆتىنىڭ ئىككىسى ئورۇس، ئىككىسى قازاق. تۆتىسىدىن سورىدىم مەن. دېسەم، ئابدۇكېرىم، سېنىڭكى يېتەرلىك بولدى. ئۇنىڭدىن ئوشۇق بولغان بىلەن بولمايدۇ. نېمىشقا دېسە، سەن دېگەن ئويۇڭنى، دەيمەن دېگەن ئويۇڭنى، دەيمەن دېگەن، مۇنداق دېگەن مەقسىتىڭنى يەتكۈزدۈڭ. مۇزېيلار سېتىۋالدى، ئالىمەن دېگەن ئادەملەر ئالدى، كۆز دەپ ئۇلار باشلىدى. شۇندىن كېيىن مەن ئويلىدىم ئەمدى. بەرىبىر بۇنىڭدىن ئوشۇق سىزالمايدىكەنمەن، ماغدۇرۇم يەتمەيدىكەن، مۇشۇ توختاي دەپ توختىدىم. ھازىر مۇنداق ئويلاپ باقسام دۇرۇسكەن. سەنئەتتە بىر سۆز بار، تەسۋىر سەنئەتتە. مۇمكىنچىلىك بولسا ئۆز ۋاقتىدا توختاش. بىزدە ئۆزۈڭنى ئۆزۈڭ تاپ، دەسسىمە دەيدۇ. ئۇنداقمۇ بولىدۇ، سەنئەتتە ئاشۇنداقمۇ بولىدۇ. ئۆزىنىڭكى قىلىۋاتقان نەرسىنى ئۆزى چۈشەنمەستىن، سىزىۋېرىدۇ-دە، ئۆزىنىڭكى تەقدىرىنى ئۆزى دەسسەۋېتىپ، ئۆزىنىڭكى سىزغان ئەسەرلىرىنىڭكى كۈچىنى ئۆزى يەۋېتىدۇ. شۇنداق بولغان توختاتتىم. يەنە قايتىلاش بولمىسۇن دەيمەن. قايتىلاش بولمىسۇن. مەن ھەيران قالىدىغان يېرىم، بىر 30-40 كىشىنى ئىسقىسام، قانداق بىر 30-40نىڭ ھەممىسى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ دەيدۇ. بۇ قايتىلاش بولماسلىقى كېرەك. شۇنىڭ ئۈچۈن مەن ئۆزۈمنى ئايىماستىن ئىشلىدىم، راستىنى دېسەم. بۇ ماختانغان ئەمەس، راست. ئۇنىڭغا مەن ئىشىنىپ دېيەلەيمەن. شۇنىڭ ئۈچۈن قايتىلىما. قايتىلانغان ئىشلىرىم بولسا، مەن ئۇنى باشقىدىن سىزىۋەتتىم ئۈستىدىن. شۇنداق تىرىشتىم. كېيىن مۇشۇ بىزنىڭ ئەنگلىيە ئىسقاقوف دېگەن مەدەنىيەتشۇناس بار، نېمىدە، ھازىر روسىيەدە تۇرىدۇ. ئۇ ئادەم شۇنداق ياخشى چۈشىنىدۇ سەنئەتكە. شۇ ئادەم كۆرۈپ دەيدىكەن، مەن موسكۋادا كۆرگەن قانداق ئادەم چاقىرىپ كەلگەنتىم. مۇشۇ ئۆزىنىڭ پىكرىڭىزنى دېسەم، پىكرىم يامان يۇقىرى. بۇ ئەسەرلەرنىڭكى تەقدىرى، سېنىڭكى چۈشەنمەپتۇ، ئۇيغۇرلارمۇ چۈشەنمەپتۇ. مەن ئالمۇتىدا بولسام دەيتتىم ئۇيغۇرلار. ئەمدى ئالمۇتىدا، قازاقىستاندا ئۇيغۇرلارنىڭ ئەڭ جىق يىغىلغان يېرى. ئۆزبېكىستانغا قارىغاندا ئالمۇتىدا ئەڭ جىق يىغىلغان يېرى. مەن شۇلارغا دەيتتىم، نېمىشقا چۈشەنمەيسىلەر؟ نە بايلىقلار بار، پۇلنىڭ ئۈستىدە ياتقانلار بار دەيدۇ. سەنئەتنى ئاپىرىپ كۆرسەتسەڭلار، ئۇيغۇرلار مانداق مىللەتكەن دەپ. بىز تارىخنى ئويلايمىز دەيدۇ. بىراق ھازىرقى 21-ئەسىردە نېمە بولۇۋاتقىنىنى چۈشەنمەيمىز. مۇشۇ 21-ئەسىرنىڭ مۇشۇ نېمىسىغۇ، تارىخىغۇ، مۇشۇنى كۆرسىتىش كېرەك. بىراق بۇ ئويغا مەن دېگەن ئۇيغۇرلار، ماختىنىۋاتقان پۇل بار ئۇيغۇرلارنىڭ ئويى كەلمەيۋاتىدۇ. سەنئەت كۆز قارىشى ئېغىر كىچىككىنە. سىز ۋەتەندە ئۇرۇق-تۇغقانلىرىڭىز بارمۇ؟ ئالاقە قىلىپ باقتىڭىزمۇ؟ بېرىپ باقتىڭىزمۇ؟ ۋەتەندە مېنىڭكى ئاپامنىڭكى ئىنىسى بار. ھازىر قايتىپ كەتتى. ئۇ گېنېرال لېيتېنانت بولغان، ۋايېننىي بولغانلىقتىن، ئەسكەر ئىشتا بولغانلىقتىن بۇ ياققا چىقمىغان. مۇشۇ где-то 4-5 يىل بولدى، كېلىپ كەتتى ئۇ ئادەم. كېلىپ كېتىپ كۆرۈشۈپ ھەممىسى بىلەن. بالىسى بار ھازىر پروفېسسور. بەختىيار دېگەن. قەشقەردە ئۇرۇق-تۇغقانلىرىم جىق. ئارخىتېكتورلار، ئۇنداق، مۇنداق ئىشلەۋاتقان ئادەملەر جىق. قەشقەردە، ئاتۇشتا، غۇلجىدا بار ئۇرۇق-تۇغقانلار. بېرىپ باقتىڭىزمۇ؟ مەن نېمە، ئۈرۈمچىگە باردىم. ئۈرۈمچىگە بېرىپ، شۇ ئاكام بىلەن ئۇچرىشىپ، مۇنداق كېلىپ سۆزلەشتىم. ئۇنىڭدىن ئىچكىرى بارغىنىم يوق. كېيىن ئاز-ماز ئۆزۈم سىياسىي نەرسىلەردىن بىزنى كەينىمىزگە ئادەم كىرگۈزۈپ قويدى. شۇنىڭدىن قورقتۇق. ئىككى بالا بارغانتۇق. مەن دېدىم، دېسەم، راست بىر ئادەم ھەر قاچان كۈندىلا كەينىمىزدە يۈرىدۇ. ئەسلا بىر نەرسە بولغاندىكىن مەن ئازراق ئارىلاشماي دەپ ئارىلاشمىدىم. كېيىنكى بىزنىڭكى سۆزلىرىمىز ئۆتكۈر بولۇپ كەتتى. ياش بالىلار ھېساب رەسىم بۇلار. قارىساق، كىچىككىنە توختاپ قالغان. شۇلار بىلەن قاتتىق سۆزلەۋەتتىم، شۇنداق كەينىمگە ئادەم كىرگۈزۈپ قويغان مېنىڭكى. بۇلارنىڭ ھەممىسىنى سىزدۇرغاندا خىيالى سىزىلىدۇ. بىراق ئوي كىردى، بىر ئوي. دېگەندە، بىر توپ يولۋاسلار يۈگۈرۈپ كېتىپ بارغان. ئەمدى نېمىگە يۈگۈرۈپ كېتىپ بارغان، قەيەرگە؟ ھازىر مۇشۇ سوراقلارنى قويمامدىكى ئۇيغۇرلار دېسەم، يېقىندا مۇشۇ مەدەنىيەت مەركىزى سىز بولدىڭىزغۇ. شۇ ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ بىر ئايال سوراپ قالدى. كۈتمىگەن يەردىن بىر چوپچوڭ ئايال، بىر 50-60 تەكلىگەن ئايال سوراپ، ئابدۇكېرىم، نېمە ئۈچۈن بۇ يولۋاسلار توپ تۇرۇپ ئاسمانغا قاراپ تۇرىدۇ، نېمىشقا بۇلار يۈگۈرۈپ كېتىپ بارىدۇ دەپ سورىدى. بۇ ئەڭ، مەن 10 يىلدەك مۇشۇ سوراقنى كۈتكەنتىم، ئۇيغۇرلار بىزدە ئوي كېلەمدۇ يا چۈشەنمىدۇ دەپ تۈگەپ كېتەمدۇ دېسەم، ئاشۇ سوراپ شۇنداق كۆڭۈل خۇرسەن ئىدى. ھە، مېنىڭ ئىشىمنى چۈشىنىش باشلاپتۇ دەپ. بىز خەلق سورىسا، ئاددىي ئادەملەر سورىسا، چۈشەندى دېگەن شۇ. شۇنىڭدىن باشلىنىدۇ چۈشىنىش. بۇنىڭكى يۈگۈرۈپ كېتىپ بارغان ۋاقتى ۋەزىپىسى ئاشۇ ئۆزىنىڭ ئالدىغا قويغان ئىلتىماسى بىلەن ئالغا مېڭىۋاتىدۇ، ئىلگىرىگە باسىمىز دەپ ئىنتىلىش قىلىۋاتىدۇ دېگەن سۆزنى بىلەن كېيىن ئاسمانغا قاراپ تۇرسا، ھەممىسى توپ بولايلى، بىرىكەيلى، يىغىلايلى، ھەممىمىز بىر ئالايلى دېمەستىنلا ئاسمانغا قاراپ، مۇشۇ، مۇنداق دېگەندە، دۇنيا قەيەرگە كېتىپ بارىدۇ، قەيەرگە كەپ قالدى دەپ غەم ئويلايلى دېگەن ئويلار بىلەن. شۇنداق مىساللار. بىراق ھەممىسى، مۇنداق دېگەندە، خىيالدىن چىقىدۇ، خىيالدىن چىقىدۇ. كۆچۈرۈش چىققاندا بولغىنى يوق. مېنى جىقى دېگەن، سەن، مۇنداق دېگەندە، ھايۋانلار پاركىغا بېرىپ ئەسەردىن ھايۋاننى، يولۋاسنى كۆچۈرەلەمسىز دەپ. ياخشى، خۇداغا شۈكۈر، مەن كۆچۈرمىدىم، كۆچۈرمىگىنىم ياخشى بوپتۇ. مەن يولۋاسنىڭكى نۇسخىسىنى سىزمىدىم. مەن يولۋاسنىڭ تۈرى بىلەن ئۆزىمىزدىكى مىللىي روھنى، مىللىي بايلىقنى، مىللىي تارىخنى، شۇلارنى ئاچىقىشقا تىرىشتىم. كىچىككىنە قىيىن يول بولدى. بىراق ئەمدى رەسسامنىڭ ھەممىسى قىيىن يولنى ئىزدەيدۇ. ئوڭاي يولنى ئىزدىگەن ئۇ بازار يولى. بازار يولى ئۆزىڭىز بىلىسىز، سەنئەت يولى ئەمەس. ئۇنىڭكى ئۆزىنىڭ يولىنىڭكى، ئۆزىنىڭكى ئېقىمى بار. بازار يولى قالدى. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنىڭ بىلەن بۈگۈنكى ھايات شاھىتلار سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. خەير خوش، كېلەر قېتىملىق سانىمىزدا كۆرۈشەيلى.